نسألك في هذا الموقف وفي هذا المكان، اللهم يا رب احفظ الجزائر من كل سوء. آمين. اللهم احفظ هذا الوطن من كل سوء. آمين. اللهم إنا نسألك بالقرآن آية آية احفظ الجزائر ولاية ولاية. آمين. اللهم يا رب سلم الجزائر من كل مكروه. آمين. اللهم من أرادنا وأراد وطننا بسوء اشغله في نفسه واجعل تدبيره تدميره. آمين. واجعل دائرة السوء عليه يا رب العالمين. آمين. اللهم أبلغ ثواب ما قرناه ونور ما تلوناه إلى روح هذا الفقير القائد صالح عليه رحمة الله. آمين. اللهم يا ربنا إنه قد نزل بك وأنت خير من به، اللهم أكن نزله. آمين. اللهم يمن كتابه. آمين. ويسر حسابه. آمين. وتقل ميزانه. الأمانة للرئيس تبون، نشكره كثيرا. وتكون الخليفة تاعها ان شاء الله، تكون الخليفة، تكون الخليفة تاعها إن شاء الله. كاين الرجال في هذا البلاد، كاين الرجال في هذا البلاد ان شاء الله، وتكون الخليفة اللهم تاعها. يرحم شهداءنا. الله عجل ان شاء الله، الله عجل ان شاء الله يا رب، ان شاء الله كيما حنا من هذا البلاد. هما كاع الله جزائر عجل تكون complet، الخليفة تاعها. جزائر complet. هذا عيسى تاعها تكون يا رب قال لك العالمين. الى انسان 40 انسان راهم اهل الجنة، دوك هذا راهم اهل الجنة. جبدنا البلاد الحمد لله، كلشي هو كره كيس واحد اخر دخل علينا اللي كان اخي ولا لا. كنا نطلبوا له جاب لنا لهنا للبلاد. الحمد لله. الله يهنيه، الله يهنيه كيما هنانا، الله يهنيه. شكرا. صحيح. بسم الله الرحمن الرحيم، رحمة الله على المجاهد الباطل قايد صالح. في هذا اليوم نتمنى له قبره روض رياض الجنة، ونعزي كل الجيش العسكري وعائلته كلية، وأتمنى له قبره روض رياض الجنة. شكرا. صدق الله العظيم. تفضل. ربي يرحمه ان شاء الله ويسعدها. بدنا البلاد الحمد لله، بدنا البلاد وولادنا، كلشي هو كره فرصة دخلت علينا la vérité، هو كلشي هو فرصة. الحركة اللي كنا فيها ما كناش قابلين، هذه بلادنا الحمد لله راح شهيد ونستحفظوا عليها. والله لا راح شهيد الحمد لله، زعما كما قلت لك. Thank you.